هذا أنا حمر وينك كي بدأ كوي غفير وحيا كويال وحيا نغطى السحارة يا وحى وذا جنما يي سوبر هرج يفي وحيا نبغى قسمة عندك ما عشور على غادة عشور تلاقي غادة وحلا وقف تا سوبر برنجا هذا أنا نكر إنه وحدا هيو أم أورا رب إنه حقبت عندك ما دخل سوبر أنا هذا قف كله دورة له إلا هذا قف كله ولا ليه شينا بايع ودولد وحاسي وحصل نو قبله بايد نو ورس سوقيه اسكول عافيمادك دغمد waxa asli waxa waxa uu leeyahay waxa lagu sameeyay inuu keen yira gudi dadkii wax ka sameeyay transparent in qaraayeen wax qarsoon ma laakiin hadda nin aadan xukumin oo sidii qof ajnabi amal ku yimid oo gobolka yimid banaan ka yimid isla deegaanka uu dhaqan kara hata la soo magacaabay kuma lihid awood marka aad ku celisid dadka waxa ka maqan marka xaq uu leeyahay qofku ma yaqaan haduu ogaan sida uu raadsan lahayd ma yaqaan hadaa u sheegto tiraa war xaq asaan naga maqan seen problem aan nahay aan raadsanana waxa lagu leeyahay system adidata wulgada knowledge system ka hor hana qati kan hada hana qato xaq u leeyahay laakiin adoo xaq ila sheegay dadka waxa wacyi gali karo oo dadka ayagoo meeshaada adoo joogad gurigooda guuda tagay marka barnaamijkaaga gurigooda tagay meel kasta laga fiirsanaa هذا هو شيء نط أنا كليه مش شرعي غانا مد حافظة أو ياش حافظة إسلامي حافظة دتك بجات كده دتك نبك قاري هذا كنتين بربلاهم كده نمو حقوق تجا قولي هذا حال كده قولي تجا ذن إنا تكون تلسين إنا إس أورجانيز كريان يقون دولة كسور جيدا يقون عدو المنين حقا أوبا هين إمديت كأنا هلان إنا هو شيء كتير عندك كليه ما أو ياش على جربا علماء ده إنا هو كعذاب على جربا هو يك حافظة فيكتب كي قف كده نبراها هاي aan ka yeelin daawada problem meel badan ka jiro immediate need aad jiro roobkan horta waa imaana mar walba dhibaatada uu keeni karo in mar hore laga fikireed xilliga inta roobka la gaarin la raadiyo xalki hadda ana xamar weyn ka imada kobeega fiir waxa ku yaal waxay naqatay saxarada iyo waxa wada ganma ee super horji fiir waxaana baa isku qasban dawladda hoos meeqa tilaabo u jirtaa kawaanka xamar weyn saka qabsay marka la wareegayst caafimaadka wasaaradda caafimaadku inay ka hadashay ahayd waaxda fayadhowrka dawladda hoose inay ka hadasho dawladda hoose marka oo derbigeeda meel u muuqato ay sidaas tahay oo si ka qabsanaysa mas-uuliyad darra ka muuqato meeshaas ma aha inaad dawladda hoose ama shaqsi jooga aan la leelahay laakiin dad waajibka ay ku leeyihiin dadka xamar weyne jooga hadda iga ku dhex taala gudoomiyaha degmadaas inay organize gareeyaan marka hore waxaad in la qorsheeyo saan biyo u fadhiisanayn meeshaan magaalada bulacada ay lahayd biyaha qaado oo badda geey waa daboolmeen sidii loo qodi lahay kuwa cusub in la sameeyo intaba la iskuma dhibin ninka madaxdaana baawar bullet proof oo ku socda hal jidoo koro maraaba jidkiisana waa loo nadiifiyaa si ilata laakiin dhinacyada kale magaalada mas-uuliyad darra ka buuqanaysa inaan xil la iska saarin dadkan caafimaadkooda iyo bilicda magaalada ee wax u dhimaya waa tagi kartaa kawaanka xamar weyne oo hore afartiisa dhinac mar waxay yaalada ayaabi doontid titalaabsad ku jira maanta ka gaboodka gabood marna inta mar weysaa surwaalka laabana iska dhex qaada adoo nijaasta u jeedo xaafada kaloo badanna waa la mid iyada keliya ma dadku xuquuqda ay leeyihiin ha weydiistaano mas-uuliyiintooda mas-uuliyiintuna xil iska saaraan waa ilaahay hortiisa ku dhaarteen dadkay ka qaadaan dakhliga dakhliga aad ka qaada hadduu dabooli waayo dadku waa ka wada tashakaraan laakiin dakhli nadaafada ku filan xamar waa ka jira hadda roobka xagaa inuu waa joogta u duwaya jidadkana waa go-een nadaafad darrana waa jirtaa oo meel la maro male dadka lugna kuma mari kartid gaadiidna kuma mari kartid waxaa lagu sii nalo kugu sii daray baryahan baan lix saac kadib mooto ma soco kartaa lid waxaa la saaray bajaajka lix saac kadib soco ma karaa layir waxyaabaha ugu badan ee magaalada fududeeyo inta badan shacabku isticmaala waa bajaajka iyagaa shifti qola maalin shaqaysaa qola habeenay shaqaysaa bajaajyo waa jiraan tuuga gacan siiya laakiin boqolkiiba hal xataa ma dhabo intaas darteed in wixii o dhan loo xayiro waa dhibaato jirto lix saac kadib waxay caawiyaan tuugadan oo moobeelada dhacdo horta moobeel waxaa la dhaca maala cadeey magaalada badanaana waxaa la dhacaa laba saac ilaa afar saac ilaa shan saac bajaajku waa socdaa haddii lagu dhicilaa waa diyaar lix saac kadib qofka socda asaaba tuuga tuugka loo helaa wax socda waa inihin lix saac kadib haddana kasoo qaad lix saac habeennimaa la gala toban saac anaka guryaha baabuur nooma taal islaantii afoolata qofaa xanuun kusoo booda bajaaj ma haysatid taksigan oo waxaa ladhahay dhoweey maa la yidhaha qaali waaya haddii asiga loo danayhaya maogi waxaa laga yabaa asiga lifsiyoona ku imaan kara laakiin bajaajtaan luuqastay gelaysa dadkaas islaamo ka foolatay ama xanuun qof kusoo booday
قال لي بجاج بصوا عكريو قاعدين نقول وقال المحوصة ما هنا إن لقى فكرة قفك أرتنا تفك بكل لحظة أكيد بقف صعدة بسكير مجال ده هنا دخل الدولة كل حتى عشور بعدين ساعات بدنا إيش شغال اللي بترول بدنا عنا يعني ليه عصت كم بالكيت إذا كنت أنا نقص وفاهم من الأجيال بقى لين عنا بتجليه ده بجاج ولا دبيلة ما سبب التوه ده كنا توه ما على هدي هل واحد واحد حافظ إن القف صعكر تولى هلا حلو لا توه بج وحلقة ما إنه لو هات صد بجاج إيه قعد سيال أما توه بيه لكن أنت كنت توه بولا ساعات هي أو ضبط أو دبعة تذا ما كرتينه ساعات اللي برا هاي ولا حس عكده بي توه ما رقف كلا إنه صعب وضد كده بناء نبقى هذا حل له هلا اللي يري ولا جوجي توه كده إنه مالتي واحد مركب بجاج مالتي من جوجي نادر عشاء واحد عارم جوجي ساعات هو بده مركب عشاء وضدكو مركب قريه ده هو يانا وضد دنا قل قل هلا لكن لحس عكده بيه هلا جنان توه ما إذا فتح حول ساعة قال أكثر ساعة أكو خلدنا لكن ما إلها بونين بان كاس لسار هذا إنه لو مشي وقت وصعنا هدي اللي ربل وصعنا شيء توم بر وإلا بربلام كان وقت قال لو واحد لكره وإلا شيء إلا أروح عقاب جوك تبع سجلة أنت عصوصنا لا مشي وقت ما كان ولا سب هذا واجران دتك مركا ميدي هنا واجب هذا كسار دتك برشيد دتك هرجوك وهنا مسؤول كسار إنا نبكي شيئا كلمة حالك نبكي وصلوه iyo bulshada ila kala go'da gaddiga isma inay ula hortagaan dadka wax ka qabalahay hadii kuwaas wax ka qabawayaan in la iska cali waayo barka systemka aad samaysay ma wax arka laga soo dijool wala ila wala raac haduu systemka degmada gobolka qaranka ki wax ku qabawayo haddii ka garleeyo ku qabsan karta hada ana xamar weyn ka imada kobeega fiir waxa ku yaal waxay naqatay saxarada iyo waxa wada ganma ay super hor jiifay waxaana baa isku qasma degmada cashuur laga qaada عشوف تلاقي قاضي وحلا وقبت السوبر برنجا هذا أرى إن كان إنه واحد هايو أم أورر إنه وقبت دقمته قوس وبان هذا قف كله دورنا إلا إذا قف كله ولا ليه شينا بايع ودولد وحاسي وحصل نوع قبله بايد النورس سوقي هذا سكول هذا عفواتك دقمته وحوا أصلا وحوا حقول ليه وحلا وصبيلا هيلو كان يلا جد دتك يا وحكي صبيلا ترس بارنتي نقرأه وحكي صور ما لكن هذا نين هذا الحكومين أو سيد قف أجنبي عمل كوي مدي قبل كوي مدي بنان كوي مدي إسلا ديجان كون رقك حتى لا صوبك عابي كمل هيد أود مرك هتكون عليست دتك وحاكم غير مرك حق أولي هاي قفك ما يقان هدو أوجي أنا سيد أوجي أسيل هاي ما يقان هدا أوش يا كتور ترى والحق أسان نجم سين برب الله ما نهيش أهل أسيلنا حلو لي هاي سيستم جديد ده ولا كذا نالجر سيستم كهر هنقطة كان هذا هنقطة حقا أولا هذا لك هذا حقا إلى شيء كده دتك وحوى عيق لكره ودتك يقوم ما شاء هذا هذا جو قد قريه هذا جوده تيجي بكرة برنامج كان قريه هذا تيجي ملك استعلق في السنة هذا هو شيء كتير نط أنا كلية مش شرعي أنا مل حافظ دي أضياش حافظ دي إسلامي حافظ دي دتك بجات كده دتك نبك قاري هذا كنتين بربلام كده نمو حقوق تيجي قريه هذا حلك القريه تيجي ذن إنا تكون تلسين إنا إيش أورجانيز كريان يقول دولة كسور جيدا يقول عدوا المنين حقا أبا هايين إمديت كأنا هلان أنا أشياء كتير عندك كلمة أذى الشيء على جربة علماء ذا ينهرك على الله جربة هو يوين كحافظ فيكتم كي قف كت نبراها هاي أن كايلين داود ربنا ما يلا بدنا كجرو إمديت نيدا جرا رب كان هرت وإمانا مر والبا لبعت أو كير كرو إن مر هرا لقى فكرة حلق أنت رب كل جارين لخادي حلك هذا أنا حمر وينا كي مدة كوي غفير وحياك ويال waxay naqatay saxarada iyo waxa wada ganma ay super hor jiifay waxaana baa isku qasma dawladda hoose meeqa tilaabo u jirtaa kawaanka xamar weyn saka qabsay marka la wareegayst caafimaadka wasaaradda caafimaadku inay ka hadashay ahayd waaxda fayadhowrka dawladda hoose inay ka hadasho dawladda hoose marka oo darbigeeda meel u muuqato ay sidaas tahay oo saka qabsanayst mas'uuliyad darro ka muuqato meeshaas ma inaad dawladda hoose ama shaqsi jooga aan la dhilay لكن دت واجبك يكون لين دتك حمر وين الجو هذا إيجي كل أحط على قدومي هدك مدرس هنا أورجانيز جريان مركو هرو حد إلا قرشة سام بيه أفر رسالة ماشان ما قاعد بقول عادي اللي هد بيها قاعد أو بدك جي واد دبول من سير لو قدي لهاي كو عصر إلا السماء أنت بقول أسكوب ليه نكا مدى حدا أنا باور بلد بروف أو كوس على هل جدو كرو مراب جد كيسنا والله نضيف في أسئلته لكن أنا عيدا كلام قالت مسؤول دره كبو قرس الى حل لا اسك سارن دد كان عافي ماتكود اي بلعده مقالده اي وحو دمه
وتيجي تكوانك حمر وين أو هر أفر تيسر العمر وحياة هذا أيام الدوت تتلابس كوجونا ما ترى كبود كبود مرة أنت مرة ويسا سرورك الله بناس كنا حقا هذا نجاست وجود حافظك الله بدنا وعلمت إذا كلمة دتك حقوق إليهن هوي ديستان ومسؤولين تود مسؤولين تود حل هسك سارا وإلى هرتيس يكون نارتن دتك كقاعدة دخلك دخلك عاد كقاعدة هدول دبولي واي ودتك وكوا تشكران لكن دخل النظافة ده كفل الحمر وكجرة هاد روبك حاجة إنه وجوكت أدوها جدتك إنه واجوين نظافة ده هنا واجرته أو مال لمره مال دتك لغلو كوم مركت قاعدين كوم مركت وحال وسي نروحوسي درب ريها بان لحسع كده موت مصوع كرتالي ده حاله صار بجات كل لحسع كده مصوع مكرالير وحابة وبنى مجاله في فضية أنت بنا شعبك استقبله وبجاتك إيجا شفت قلها ما أنا شقيسة قلها بين شقيسة بجاجي وجيران توجع عنسي لكن بقولك هل حتى مدام أنت أصدقت وحيرنا الله حيره ودبات تجرت لحسع كدب على لا عاويان توجدان أو موبايل هذا نعده أنت موبايل وحل عمال عديم قال هذا بدنا نروح حل على بس ساعة إلى أفر ساعة إلى شن ساعة بجاجك وصعدة هدي نقول على وايد ديار لحسع كده بقفك صعود أسباب التوج تو كله هلا وح صعود وعينه لحسع كده هذا لك سؤال لحسع بين ما لقى توسع أنا كجوريا باور نمطان إسلام تيا فولت قف حنوك سبود بجات مهيست تاكسي أو بحاله دوي ما لرا قال واي هذا أسير لو دنيا هاي موج وحلاج أسير في شنو كوي ماكر لكن بجات الروق استي جليس تتكاس إسلام كف فولت أما حنوك قف سبود قال لي بجات بس عكريو قاعدين نقول وقال المحوصة ما هنا إلا قف كده قف alternatives بكل لحظة أكيد بقف صعدة بسكير مجال هذا هنا دخل الدول أي كل حتى عشور بعدين صعدة بدنا إيش شغال إلا بترول بدنا عنا يعني لا عصت كم بالكيت إذا كنت أنا نقص وفهمنا لقيا ما لين عنا بدي ليه ده بجاج ولا دبي لما سبب التو هذا كنا التو ما على هدي هل واحد واحد حافظ إن القف صعكر تولى هلا حلو لا توم بج وحلقة ما إنه لو هات صدنا بجاج إيه قعد سيال أما توجا بيه لكن أنت كنت توجا بولا ساعدة أو دب أو دب تدا ما كرتينه ساعدة اللي برا هاي ولا حس عكده بي أو توج ما رقف كلا إير صعر وضد كده بنا نب كذا حلق له هلا اللي ولا جوجي توجا ده مالتي وحنا مركب بجاج مالتي من جوجي نادر عشاء واحنا عارم جوجينا ساعدة وقبل بركي عشاء وضدكوا بركي قريود وهو يانا وضد دنا قل قل يهلا لكن لحسا كده بيهلا جنان تقول ما بركي إذا فتح حوم ليساع قال أكثر سعره كوك خلدنا لكن ما إله بونين بان كسر سعر هذا إنه لو مشي وقت وسعنا هدي اللي ربل وسعنا شيء توم بر وإلا برب لهم كان وقت قال واحد لك روا إلى شيء إلى أنا عقاب جوك تبع سجدنا أنت عصوص أنا لا مشي وقت مركي أول هسيب بدو جنان dadku marka meedhiin waajib aad ka saaran dadka bulshada dadka horjoog waana mas'uul ka saaran inay dibka sheegan kelima halka iyo dibka iyo isla wado iyo bulshada ilaa kala go'da dhigisba inay la hortagaan dadka wax ka qabalahay hadii kuwaas wax ka qabo waayaan in la iska celi waay barka ka systemka aad samaysay ma wax arkaa lagaa soo dijool wala ila wala raac haddii systemka degmada gobolka qaranka ki wax ku qabo waay هذا كجر لا لا أقوم بسكرته.